جنگ کم کی بلتی حاجی حاصل خان ہے ایک کبیر کہ منا بور کلمتیاں داستنا مسائے ساتھیں ہیں مہاں موت گرو سیر مرا دکھی جروح میں روگ نام گجھڑو جنگنا بلا چتر کہیں روح مانگا بور بارنے دینا کہا پیری ہمر بھی کمنا بور گلفتا ہو سنتنا پچت بگی دکھا بد کا تراس کا ہستگا سیسو کرائی پستگا گواکیا وہ بیلا جگئی وہ کلمتی شہزادگا پھر بد گلفتا جودیں سگا جودیں تو رکیں نزدیم لوان گرا دمت میں کڑیاں رشتگا ماہیں پری پاگاس جہن کلوں میں منجما پوجی کشن گردنا بامی سنا بھلی سنا جند میں پوچی سنا جبل دھیانی واقع جہاں لوپ جوڑنا بھی سگا جوڑنا ہار بھی سنا بکا بلا دوسرے سمے بکا رو ہارے گورما میشا چرکی میں سگا تو سلوار منسانی میر ہوت مانا گاج سگا اگل رواس کرگا بکا در تیری دے بے بل جانی جو کہے ماں نئے لط ہونی بنا تو سوگی لڑیسا نہ جنگے جیسے سرانا نہ جنگے مطرندے نشیر ساکار ساں بور باگہاں بوکتگاں پشتا فراسی چھتگاں رکھاں کنیارو داسگاں بوراں بہاشاں دکتگاں تنگ جو کمانا چکے جنا جیدی سگاں واگف ارجون کرا لوگا ترا درکتگاں زین استراغیں گستگاں تازانگاں تادا سگاں باغیں سمیش بال گستگاں پل کو دھڑپاں سستگاں سیما وکاوی گستگاں گالی مجوریں گاں تیرا بگامے پرجگا مکنگری پاسیں خسامی ہوت مانا گاج سگا گواں کے وہ بیداں جگا پلمتی شہزادگاں سوتا مستانی کہا تو پل کماشی دستاں جگر پراں جنگے ڈھاگی دہوا نگرے تیگاں بگامے چاپ جگا مچھل مراتیں سوتواں بوت مدنگواتیں سگر تیگاں وہاشاں چرتگاں تو کس پربی کتگاں سیتی کسینی کلمتی داسم پگرو ہوگا سے سال پنجہ گلفتی کستم پگ گاروا ہون پرانی گستگاں بل دری میں گستگاں سال لینے